Bonsoir mes amis. Aujourd'hui, on va corriger l'exercice pour le cours le calcul vectoriel. Bon, إذا بالنسبة للمشاكل اللي كيعانوا منها بالنسبة للتلاميذ اللي لو كالكول فيكتوريال هو أولا المشكل ديال الجيومتري، مشكل ديال تخوازيام اني كوليج ما خداش معاه باكاج كبير في كالكول فيكتوريال، ومشكل ديال كونستركسيون دي فيغور. اذا نحاولوا في هذا التمرين ان شاء الله نعالجوا هذه المشاكل بثلاثه. تو دابور اون فا كومونسي باغ كوريجي كيلكو نوتيفيكاسيون اللي هما بعض المغالطات اللي كيوقعوا للتلاميذ اللي بحال مثلا الينيومون كولينياريتي. اذا بوغ الينيومون اي كولينياريتي alignement كنستعملوها في لي بوين c'est-à-dire les points qui appartiennent dans le même droit فهاد الحالة كنقولوا sont alignés, mais pour les vecteurs qui sont leurs porteurs et sont parallèles alors كنقولوا les vecteurs sont collinéaires. يعني باختصار كنقولوا ما كنقولوش يعني جات شوية ناقصة تقول deux vecteurs sont parallèles، إذا كنقولوا deux vecteurs sont collinéaires واش مفهوم sont collinéaires. ولكن ما كنقولوش collinéarité des points ou bien alignement des vecteurs. جات لا إذا alignement pour les points collinéarité pour les vecteurs. سيتو وخصكم تكونوا عارفين كيفاش نضبطوا مشاكل ديال relation de charge. إذا هاد الإكزرسيس هذا إن شاء الله غادي نمشيو فاهمين، غتلقاو الإكزرسيس أسفل الفيديو، نتمنى أنكم تكوريجيو قبل ما تشوفوا الفيديو. إذا ABCD est un parallélogramme de centre O. Donc parallélogramme هو متوازي الأضلاع. كنظن بلي غتكونوا دخلتوا لهذا الدرس عرفتوا بعض الكلمات مثل parallélogramme, carré, cercle, losange. إذا هادو أشكال هندسية. إذا غناخد أنا par exemple ici 3. Ici combien pour le figure 3 ici. Comme ça, donc A, B ما تنساوش لوردغ دي بوان. شحال واحد كيدير A B كيجي حتى لهنا كيدير عاوتاني سي دي A B C D بحال سيركل. إذا ها A B C D درناها، طبعا السونتر أو باقي ما درناش، إذا نديرو دو سونتر أو فوالا دو سونتر. إذا عذرا إذا الشكل ديال لكم ماشي بريسي، حنا كنحاولو نديرو ما بجهدنا باش يكون شوية باين لكم. بون نكتبو لي دوني ديالنا، عطاونا جوج معلومات، عطاونا أن دي إي est égal à 1 sur 4 DA ou AG est égal 3 sur 2 AB. إذا المطلوب منا في الأول هو كونستروير إن فيغور. إذا غنكونستروير دابا هذا الشكل، حنا درنا نص الخدمة، خصنا نكملو الخدمة ديالنا هما نبدلو هاد لي بوان الجداد اللي هما إي و جي. أولا خصني نفهم على هاد الكتابة اللي كتخليها شحال من واحد. ملي كنشوف دي إي و دي أ هادو سون دي فيكتور، ولكن بويسك هاد كوفيسيون بوزيتيف ألوغ هاد لي فيكتور دي إي و دي أ عندهم ميم سون، عندهم نفس المنحة، عندهم نفس المنحة. ألوغ هاد دي أ الوغ دي اي غتجي لهاد الجهه في القدام ديالها. حنا باش نقدروا نعرفوا كيفاش نمثلوا هاد الاشكال باش ما يبقاوش يخلعونا هاد لي فراكسيون اللي كنشوفوا قدامكم، كنشوفوا دينوميناتور اشنو فيه 4. الوغ اون فا ديفيزي دي ا سور 4. اذا مثلا عندي هنايا باغ اكزومبل 2 غادي ندير 2 فوالا. ثم اشنو عندي في البسط 1. الوغ غناخذ واحد المورسو هو باش غيكون اي. إذا دي إي le gardeur ديال دي أ. Ça y est. La même chose pour AG 3 sur 2 AB. On a AB إذا كنديفيزيو على 2 وكنشوفو البسط فيه 3. كنلاحظوا أن البسط كبر من المقام هنا سوبيريور. إذا في هاد الحالة كناخد بروميير مورسو، دوزيام مورسو، إذا تخوازيام ترونش هي غادي نكمل مازال برا ديال هذا المستقيم هذا. إذا هنا فاش غتكون جي
كاين اللي يقول لي علاش ما درتيهاش لهاد الجهه اشنو قلنا ا بي و ا جي عندهم لو 900 اذا بويسك 3 سير 2 بوزيتيف لو انها كانت نيجاتيف يكون درت الجهه الاخرى اذا احنا مثلنا الاشكال بروميير كيستيون ساليناه اذا كيستيون 1 اذا ساليناه كيستيون 2 اذا هنا كاين اللي كيكتب فوالا لا فيغور انظر الشكل باش بعض المرات تلاقيت ولا كيصح الاستاذ لي بروف بعض المرات كيقدر حيت الكتابه كتكون مخربقه وداكشي يقدر يتنسى ينقط على السؤال داكشي كتفكروا كتقول لها فوالا فيغور باش الماركات ديالها يتنوطا ليه مونطري كو او اي لاحظوا اذا خصنا نبينوا ان او اي est égal 1 sur 4 AD moins 1 sur 2 AP. إذا OI كتساوي كاردور ديال AP ديال AD moins 1 sur 2 AP. إذا كيفاش غادي نبينو هادشي؟ أولا كنشوف عندي هنا OI يقدر فاش كيعطيني اكسبريسيون انتيغرال اكسبريسيون نبدا بهاد الاكسبريسيون ونخدم حتى نوصل هنا ولا نبدا بهادي ونخدم باش نوصل لهادي بيان سور في لي فيكتور خصنا نبداو بالاشياء الصغيره ونطبقوا غولاسيون دوشال باش نوصلوا للاشياء الكبيره ولكن انا ما بغيتش نبدا بهاد او اي حيت انا ما عنديش عليها معلومات اذا كنشوف لي دوني اللي عندي فيهم حرف اي فوالا فين هو الحرف اي فين عندي فين اذا غنخدم بهاد العلاقه هادي. Et bien, tout d'abord, on va commencer. On a DI est égal à 1 sur 4 DA. Ça y est, DI est égal à quart d'heure ديال DA. مزيان. إذا الآن بقات ليا DA اشنو غادي ندير في هذه الحالة بالنسبة لدي و دي A. أنا خصني نخرج أو. ألور غندير غولاسيون دو شال هنا. تو سامبلومون غادي ندير دونك وغادي ندير دي أو plus OI est égal à 1 sur 4 DA. اللي نلقاها بطريقة أخرى très bien. إذا غنكمل نعم باش نشوفها الكاميرا صافي إذا كي باقي مازال كيبان. إذا غنكمل هنا دونك كنخلي OI في بلاصتها. إذا 1 sur 4 DA moins DO moins DO. هاكا انا خصني نوصل لابي كي غنخرج انا دي او بعدا دي ا نقولوا دي او دي بانت ولكن دي او اش غادي ندير انا عارف واش دي او هو دومي ديال دي بي بويسك ا بي سي دي باراليلوغرام دونك اون بو رومبلاسي دي او بار 1 sur 2 دي بي ولكن ميم سون يعني دي او 1 sur 2 ديال دي بي بويسك ا بي سي دي باراليلوغرام اذا انا غادي نتجنب شويه ديك بويسك ا بي سي دي باراليلوغرام نتوما تقدروا تكتبوها بين قوسين اذا في هذه الحاله غادي نقول او اي اتيغال 1 sur 4 دي ا موان اذا 1 sur 2 دي بي. علاش اختاريت دي بي باش نتهنى من ذاك او حيت انا ما بقاش عندي هنايا او طبعا كان يقول لي لا انا فكرت ندير دي او اتيغال او بي ونخدم باو بي ولكن انا احسن نخدم بالدي بي باش نتهنى من او. هاد الديمونطراسيون كتعتمد على العلاقات وكتعتمد حتى على الشكل التعاون به داكشي علاش بدينا السؤال الاول كونستروير اون فيغور فوالا. اذا نكونتينيو كوم سا او اي هاكا اولا انا عندي هنا ا دي وهنا كاينه دي دونك غادي نحولها موان 1 sur 4 ا دي ونكمل هنا موان 1 sur 2 دي بي. كيبدا يبان ليا شويه ديال تناقض هنايا هنايا طلبوا منا 1 sur 4 ا دي هنا عندي موان 1 sur 4 ا دي ها المشكل هنا عندي ا بي هنا خصني نبين دي بي. اذا اشنو غادي ندير باش نبين ا بي غادي ندخل حرف ا هنايا تو سامبلومون باش تبان ليا ا بي غولاسيون دو شال دي ا plus ا بي. اذا on va faire développement اذا نشرو ديك 1 sur 2 1
مزيان. إذا هنايا عندي موان 1 سور 4 أ دي موان 1 سور 2 دي أ، خصني نردها أ دي، حيت حنا الهدف ديالنا نلقاو أ دي. أنا كنكتب لي ديتاي باش تنقلو حتى نتوما وتعاودو تفكرو فيها مع راسكم. فوالا، إذا عندي هنا أ دي أ دي، إلا عملنا عليها غادي تولي عندي موان 1 سور 4 بليس 1 سور 2. إذا إلا وحدنا المقامات غادي نلقاو أن ناقص 1 على 4 بليس 1 على 2 غادي تعطيني 1 على 4، حيت راه باينة ناقص 1 على 4. إذا ما كنبغوش نديرو لي كالكيل بانال ولكن نكتبوهم بالزربة باش تبان ليكم. موان 1 بليس 2 هي 1 سور 4. صافي لا غروس ويج أوبجي. Donc, est égal à 1 sur 4 AD, هاد الجوج معناهم AD moins 1 sur 2 AB. ها هي دات. صايي، إذا برهنا عليها بكل بساطة. نتمنى أنكم فهمتوا مزيان أشنو درت هنايا. On déduit que les points O et G sont alignés. إذا نورمالمون إلا رسمت الشكل مزيان خص تكون عندي هاد O et G كيدوزو على ميم دروك. ها هي باينة نيت O et G خصها تكون دايزة على نفس المستقيم. إذا qu'est-ce que je dois faire maintenant pour montrer que O et G sont alignés. إلا بغيت نبين، إذا صافي أنا دابا برهنت على O et كتساوي هادشي. غنمسح هنا نمسح، غنخلي هادي صافي راه بيناها. إذا خوازيام، إذا لالينيومون. إذا باش نبين لالينيومون ندير أو فيرغيل إي جي sont quoi? Sont alignés. إذا باش نبينو أو إي جي سون ألينيي خصني نبين أن أو إي il faut montrer que أو إي est égal واحد العدد ك fois أو جي. أو إي est égal quelque chose fois أو جي. إذا يعني واحد الفاكتور واحد العدد فوا أو جي. تقول لي علاش بالضبط اختاريتي أو اللي تعاود هنا ويتعاود هنا؟ اختار الحرف اللي بغيتي. اختاريتي إي إذا غادي تبين أن إي أو est égal واحد العدد إيج. المهم داك الحرف اللي اختاريتيه حاول يكون هو الاول هنا وهنا، ودوك الحروف اللي شرطو زدناهم هنا وهنا. ولكن انا اختاريت او اي حيت اصلا بيات او اي، يعني دابا خصني نخدم غير على او جي ونلقى شي تخريجه بيناتهم. بما انني بينت ان او اي تيغال 1 سير 4 ا دي موان 1 سير 2 ا بي، نخدمو على او جي في هاد ا جي هادو نشوفو واش غادي نلقاو علاقه بيناتهم. اذا اون ا جي est égal 3 sur 2 AB. Alors, نتوما طبعا بالعقل ديالكم الا تقدر دير بوز وتكمل، الا ما كنتيش خدمتي التمرين اصلا وتخدم على هذه بنفس الطريقه باش تلقى او جي. اذا AO بليس او جي égal 3 sur 2 AB. 3 sur 2 AB. اذا AO plus OG est égal 3 sur 2 AB. Donc OG est égal 3 sur 2 AB moins AO. إذا AO هو 1 على 2 AC. إذا ممكن نقول 1 sur 2 AC. إذا 3 sur 2 AB moins 1 sur 2 AC. إذا في هذه الحالة عندي 3 sur 2 AB. فوالا إذا AO OG. إذا هنا خدمنا على AG. إذا درنا 3 sur 2 AC. إذا AC هي كتبناها. إذا نقدر نفكر ندير واحد الادخال بي باش يخرج ليا بي سي ونشوف كيفاش غادي ندير ديك الساعة. إذا 3 sur 2 AB هذه غنخليها كما هي
موان 1 سور 2 هاد اسي ندخل واحد لا ليتر هنايا. علاش كنفكر هكا؟ بغيت نلقى علاقه عندي هنا ا بي ا دي، اذا الفو اوسي كالكولي او جي اون فونكسيون دو ا بي اي ا دي. انا عندي ا دي خصني نخرج هنا ا دي، خصها تبان هاد ا دي. الا كاينه ا سي ما غنقدرش نلقى علاقه بيناتهم. اذا في هاد الحاله غادي ندير ا دي. اذا هنا نختاروا ا بي بليس بي سي. بشويه غادي نشرح لكم. اذا ديفلوبمون moins 1 sur 2 AB moins 1 sur 2 BC. صحيح؟ سكلير. إذا هنايا نقدر نجمع هادي مع هادي. 3 sur 2 moins 1 sur 2 كتعطيني AB الرقم واحد. 2 sur 2 هي 1. إذا موان 1 سيغ 2. إلا انتبهنا حيت أنا ما عنديش غرض بي سي، ولكن بي سي كتساوي أ دي حيت هذا باراليلوغرام. إذا جو بو رومبلاسي بي سي باغ أ دي. إذا 1 سيغ 2 أ دي. إذا غادي تقول بي سي درتها بين قوسين تساوي أ دي. تقدر توضح أكثر بويسك أ بي سي دي باراليلوغرام. إذا لاحظوا عندي أ بي ناقص 1 على 2 أ دي. إذا ملي عندي أو جي شوفوا معايا مزيان، عندي او جي كتساوي ا بي ناقص 1 على 2 ا بي، وعندي او اي شوفوا معايا او اي كتساوي غنرتبهم ناقص 1 على 2 ا بي بليس 1 سيغ 4 ا دي. اذا خصني نلقى علاقه بيناتهم. نقدر من هاد او اي باش نوصل لهادي، انتبهوا معايا مزيان، باش نوصل لهادي نعمل هنايا كنلاحظ هنا عندي ا بي وعندي ناقص 1 على 2 ا بي. اذا on peut factoriser par moins 1 sur 2. لاحظوا moins 1 sur 2 غادي نحل القوس غتشيط ليا ا بي بليس عاوتاني اشنو غادي يكون عندي هنايا moins 1 sur 2 ا دي. لاحظوا إلا نشرنا ناقص 1 على 2 فوا ا بي هي ناقص 1 على 2 ا بي moins 1 sur 2 فوا moins 1 sur 2 كتعطيني بليس 1 sur 4 ا بي. إذا هنا عندي او اي égale moins 1 sur 2 AB moins 1 sur 2 AB. إذا هذه كلها je peux le remplacer par OI. Pardon, par OG. OG. Puisque OG est égal à AB moins 1 sur 2 AB. إذا هذه كلها غنبدلها ب OG. إذا هي OI égale moins 1 sur 2 OG. إذا OI كيساوي موان 1 سيغ 2 او جي. راه بالمنطق باينه واش او جي كتبان من الشكل الدوبل ديال او اي. او اي شاد واحد المنحى او جي شاد واحد المنحى اخر. اذا كتشوف الشكل واش داكشي منطقي. اذا بويسك هاني قدرت نكتب على شكون او اي ايتيغال كا فوا او جي الوغ او اي جي سون الينيي. اذا او اي جي اي جي سون او اي et G sont alignés. إذا نتمنى أنكم فهمتوا هنا أشنو درت. صحيح؟ إذا هكاك سوا كا un point défini par AK est égal 3 sur 2 AB plus BC. عندنا 3 sur 2 AB ها AB. إذا 3 sur 2 هو من هنا حتى لهنا. راه باينة 3 sur 2 AB راه هي نيت AG. إذا بليس BC. إذا هاد الفيكتور بليس BC غادي يعطيني، لاحظوا معايا مزيان، هاد الفيكتور بليس هاد الفيكتور. إذا إلا بغيت نرسم المجموع ديالهم حيت اش قالوا لينا هما؟ قالوا لينا اكا نمسح هاد الشي كلشي دابا. قالوا لينا اكا ايكال 3 sur 2 AB plus BC.
هكاك. إذا 3 sur 2 AB plus BC. إذا 3 sur 2 AB راه نيت في التمرينة هي نيت AG هاهي. إذا و BC هو هذا. إذا ها BC. إذا BC و 3 sur 2 AB. إذا نتأكدوا. وي AB 3 sur 2 AB هو هذا الفيكتور. إذا نعاود فوق منه بالأحمر. هذا هو 3 sur 2 AB واحد ونص AB ونص AB باش تبان تفهموها أكثر زعما باش تبان لكم شوية منطقية. إذا ثم بي سي هو هذا. إذا درت الإزاحة لبي سي راه هو نيت أدي واش مفهوم؟ هاكا. إذا هو نيت أدي حيت بحال دابا إلا بغيت أنا أكا هو غنكمل باش يولي ليا باراليلوغرام تو سامبلومون هكا. نجيب الإزاحة لهادي دونك بكل بساطة هنا هادي تكون هكا. حنا عارفين إلا بغينا نديرو لاصون ديال لي دو فيكتور، إلا كانوا لي فيكتور كيتلاقاو في الراس بحال هكا، إلا كانوا كيتلاقاو في الراس بحال هكا، إذا راه كان تو سامبلومون كنديرو هاد الشكل وكنخرجو فيكتور آخر. أنا عندي 3 sur 2 A B هي هادي، عندي بي سي هي نيت A D. إذا كملت بنفس الطريقة باش تبان ليا كا. إذا السؤال قال لك مونطري، حيت هما اصلا ما طلبوش مني نرسم كا، مونطري كو ا جي كا دي باراليلوغرام. راه باينه نيت ا جي كا دي باراليلوغرام. بون اذا عندنا ا كا ايتيغال 3 sur 2 ا بي بليس بي سي. اذا هذه هي ا كا. اشنو عارف على ا جي؟ ا جي ايغال 3 sur 2 بي سي 3 sur 2 ا بي. D'ailleurs, je dois, je peux remplacer 3 sur 2 AB par AG. AK égale AG plus BC. واش مفهوم؟ إذا هنايا ABC هي نيت AD، BC هي نيت AD، هكاك AD. ألور ملي كتبت أنا بهذا الشكل AK كتساوي AG plus BC. وعندنا اي اون لاحظوا اي اون بي سي ايكال ا دي. خصني نعرف نلعب بهادو حيت عندي باراليلوغرام. الوغ اكا ايكال ا جي بليس ا دي. صافي راه باينه. بويسك عندي ا جي بليس ا دي ايكال اكا، لاحظوا كلهم كيبداو بنفس الحرف. C'est nécessaire qu'AG KD parallélogramme. Donc, AG KD parallélogramme. فهمتوا شنو درت هنا؟ تو سامبلومون شديت هاد الغولاسيون الاولى. هما بغاو يبينوا ان ا جي كا دي باراليلوغرام. باش تبين باراليلوغرام كاين شحال ديال الطرق، اما نبين ا دي ايتيغال جي كا، اما نبين AG est égal à DK, ou bien je peux montrer tout simplement que AG plus AD est égal à K. Il y a plusieurs méthodes. Je vais vous méthode de AG plus AD est égal à K. إذا عندي AK بديت كنحول 3 sur 2 AB بدلتها ب AG و BC بدلتها ب AD وصافي tout simplement AG KD parallélogramme. Bon, on déduire que DCK sont alignés. DCK sont alignés. باينة في الشكل sont alignés ولكن ما بايناش رياضيا. إذا خصنا montrer mathématiquement, algébriquement comment إذا علاش pourquoi D et C et K sont alignés. إذا نخدمو هنايا. لاحظوا ما تحاولوا ما تعقدوش الا شفتوه بحال هكا، وكيعلاش اختاريت انا هذا التمرين حيت هو على غرار هي كيعطيني بروف. ما بغيناش نبداو بدوك لي زيكزيرسيس لي سامبل اون فا ديسيني ا بي اون فا ديسيني هكا دو ا بي. اذا جيت لكم مباشره ليكزيرسيس اللي غادي ينفعكم اللي هو سيميلير ديال لي بروف اللي كيتعطاو سيميلير لي زيكزيرسيس اللي كيتعطاو في لي بروف. Donc on déduit que les points DCK sont alignés. Et les DCK
sont alignés. إذا باش نبين دي سي sont alignés il faut عاوتاني نبين أن دي سي إيكال واحد الفيكتور في دي كا. واحد الفيكتور دي كا هاكا. إذا نبداو بشوية بشوية نخرجو دي سي و دي كا. إذا نرجعو للشكل. عندي دي سي نشوفو المعطيات. عندي أكا on a AK égale 3 sur 2 AB plus BC. مزيان. إذا أنايا نخرج من هذه ديكا. إذا من الأحسن بلاصة ما نبين نوصل لهذه نقدر نوصل حتى لهذه. أن ديكا كيساوي واحد الفيكتور واحد العدد كيلكونغ نضرب في دي سي بحال المهم في الاخر خصني نوصل يكونوا نفس الحرف الاول. اذا حنا نحسن الهدف ديالي نوصل لهذه بويسك عندي اكا وندير غولاسيون دو شار. اذا عندي اكا بغيت نوصل لديكا. اذا ندخل حرف دي هنا ا دي بلس ديكا ايكال 3 sur 2 ا بي بلس بي سي. اذا انايا كتهمني ديكا غنخليها في هذه الجهه ودي ديك الجهه الاخرى 3 sur 2 AB plus BC moins AD. moins AD هي بلس دي انيت moins AD هي بلس دي ا. كنقلبوا الحروف هادشي عارفين في القواعد ديال لي فيكتور. اذا الهدف هو نوصل لدي سي. نفكر كيفاش نوصل لدي سي. اذا عندي AB ها هي عندي بي سي. انا عارف واش بي سي هي نيت ا دي. اذا جو بو ترانسفورمي بي سي باغ ا دي. اذا 3 sur 2 ا بي بلس بي سي مع ا دي. اذا غادي تولي ا دي بلس ا دي بلس دي ا. اذا هادو هيمشي حيت راه باينين سون اوبوزي. اذا في هذه الحاله 3 sur 2 AB و AB هي نيت دي سي حيت باراليلوغرام. اذا غنبدل AB بدي سي باراليلوغرام. هذا هو اي تمرين بان لكم باراليلوغرام عرفوا واش ديما اما تخدم بهذه كتساوي هذه كتبقى تلعب بها حتى توصل داك الشيء اللي بغيتي. اذا بويسك انني وصلت للديكا كتساوي 3 sur 2 دي سي اللي هي هذه. دونك D et C et K sont alignés. Donc, D, C et K sont alignés. J'espère bien que vous avez compris. راه هادو هما لي ميثود اللي كاينين. اذا حاولوا ما تكونوش عاوتاني تشكاو. حاولوا تكونوا خدمتوا ليكزيرسيس هو الاول قبل ما تشوفوا الفيديو. وحتى الا شفتي الفيديو عاوتاني سد الفيديو عاود خدم ليكزيرسيس الا ما كنتيش خدمتي اصلا في الاول. دوتو اوفيا بونجور.